भाई कुरानी भाई कुरानी भाई कुरानी भाई कुरानी भाई कुरानी नाजिब قربانه واحد قرآن قرآن باي يا مصري لا تعرف هذا الظالم واحد قرآن واحد باي هذا قرآن ظالم انت هذا قرآن قراءته باي انا واحد والنبي محمد انا واحد يا محمد ليس كذلك اكيد ليس كذلك باي قراءة نعوذ بالله अल्लाह माफ करे इंसान है जानवर है هذه واحد هذا قرآن واحد